آغدیر. آغ گؤیرچین کیمیدیر. سرخ‌پوست دئییل. یوخ، آغ گؤیچک بیر قیزدیر. آنی، لاوی یوللا گلسین، گل، لاوی یوللا گلسین. میللت بیکاردیر. باخسین او. ائوت، قوی بهمنی گرک یوخاری گتیره. بهمنی شئیینی، بهمنی فالووری، منیمکی دئییل. بهمنی من نئینیم؟ بهمنی تصویری نه اولار منه؟ من بهمنی نئینیرم؟ بهمن تصویر وئریر. بهمن گلیر، بهمن آتسا گله‌جک. بهمن گلنده، گلرسن یوخاری. بهمن گلنده گلیر. بهمنین دئیه‌ن فالووری، منیمکی دئییل. منی فالو ائله‌میر. آغا، اؤترم ها، اجازت وئر. بیر دنه یوسف قوش سسی چیخارت. واه، واه، اوو. آسمان نمیاد لایو تو. هه، نئینیرم آسمان، آسمانی. اوخو بیر دنه، واه، واه، اوو. هه. یا. یوسف. آی. بلی. بلی، جانیم. بیر دنه ده نبی‌نین سسینی چیخارت. نبی. نبی‌نی بیلمیرم، والله. نبی ده دا، باخ، باخ، او ائلر. جعفری، من بیر نفر گزیرم، او بیر ده قوجاچی وار ها. کلسه‌لرینده قالدی. ایسته‌سه چیخاردی، من او کیشینی گزیرم. اولسون، بیر دنه اوشاق. او آیریدیر. بیر دنه اوشاق سسی چیخارت، اوشاق سسی. حمید قارداش دا گلدی لایوا. حمید اوشاق سسینه علاقه‌سی وار. ننه، ننه، ننه. یوسف، بیر شئی ده، یوسف، بیر شئی ده، حمید آجدی. ها. حمید آبی، بفرما. سنین اوشاقلیغین سسی. سن گئدندن ایکی گؤزوم آغلار قالیب، قاییت نولار. سلام جعفر، عشق ائدیرم. خوبی؟ داغلار قالیب، قاییت نولار. سوورولوبدو آییم، ایلیم، لال اولوبدو، سوسماز دیلیم. سوورولوبدو آییم، ایلیم، لال اولوبدو، سوسماز دیلیم. سنی سئون دلی قلبیم، آغلار قالیب، قاییت نولار. یوسف، بیر دنه او جور اوخو گؤروم. یوسف، ممه سس چیخارت، ممه، اوشاق آغلاییر ها. سن الله، تئز اول. نمنه اوشاقلاری جعفر، او دوستون، جعفر، بوندان بیر شئی پست قویموشسون، بو دوستونلا. بو دوستونلا بیر شئی پست قویموشسون، هه؟ هانسی دوستوملا؟ یانینداکی ایله، یانینداکی ایله. های؟ یانینداکی ایله، یانینداکی ایله. بو دا، او آیریسیدیر. بو دا. دئدیم، من سمیه دئییرسن. بابا، سمیه منیم باجیمدیر، منیم قلبیمدیر. من آللاهدان گونده دعا ائدیرم، یوخ، سیزین باریشاسینیز. ابوالفضل دؤوره‌سینه دولانانمازسان، گؤزون نه بیلیرسن، دولانانمازسان. او منیمکیدیر، یا یوخ؟ ها؟ سنیندیر، یعنی لایوینا گئدیر. لایوینا گئدیر. لایوینا گئتسین، یعنی لایوینا گئت. ها، سن دوکانینا دا گئت. بلی، نه‌دیر دئیرلر؟ آیری گؤزله باخ، اؤزون بیلیرسن، یوخ، منیمکیدیر. سلام منیم زیبا باجیم. سلام منیم زیبا باجیم. یعنی سلام یوسف داداش و جعفر کراماتی. یوسف، زیبا کیمدیر، بالا؟ گتیر یوخاری، باخ، گتیررسن، او سنه قیز دئییم دئدیم. آرزو بورادا بیر دنه شئی، نازی آددا بیر قیز وار، گتیر یوخاری. باخ، یوسف، یاز، من، او یاز، باخ، یوسفه گتیر یوخاری، باخ، آخیری هفت. او قیزی گتیر یوخاری. تصویر کار دئییر. گتیر یوخاری، گؤر. یوسف، زیبا بودور. باخ، شئی، پین ائله‌ییرم، گؤر بودور. یازیب سن. جعفر سلطان یازیب، باخ، جعفر سلطان. او گتیر یوخاری، باخ، جعفر سلطان. یازیب کی، سسیم وار. جعفر سلطان. اودور. بودور. باخ. عاشیقان. هانسیدیر؟ هه، هه، اونو گتیر یوخاری، اونو گتیر. قارا مشکی پروفایلی وار. مشکی پروفایلی. او قیزی گتیر. بودور، پین ائله‌دیم. آنام. هه، اونو گتیر یوخاری. باخ، او قیزی گتیر یوخاری. تحصیل کار، گتیر یوخاری. خانیم زیبا، همشهرین دئییل می؟ خانیم زیبا. همشهرین دئییل می؟ همشهریندیر، بابا. همشهریندیر. همشهری. خانیم زیبا، درخواست وئرین، گتیرم سیزه، صحبتلرینیزدن استفاده ائله‌یم. زیبا دئییل آدی. آدی نازیدیر، زیبا دئییل. شئی، ماراغالی زیبا دئییرلر بونا. گتیر یوخاری. ائوت. زیبا خانیم، گل یوخاری. هارالیدیر؟ نازیدیر، نازی. ماراغالی، نازیدیر بو، نازی. هه، بس یئددی تومار، هه. من دئییرم، نه؟ تئز دؤورونون سلام، سلام. نئجه‌سیز؟ یاخشیسینیز؟ نه خبر؟ سلام، زیبا خانیم. تامام. نه خبر؟ الو. جعفر، نه ائله‌ییرسن؟ جعفرله بابام، قدیم چوخ live to live اولموشوق. زیبا بابا. تصویری وئر، قوی گؤرسون سنی جعفر. هله یوخودان دورمامیشام آخ، یوسف. هادی. تصویر وئر باخاق دا. تصویر. جعفر، سن منی نئچه دفعه گؤروبسن، اؤیون ییخیلماسین. بیر شئی ده گؤرم ده، نه اولار؟ دودان، یاخشی. لاپ دا گؤزل. آی، لاپ دا قشنگ. یوسف، بو کیشی‌یه اوخشاییر ها. کیم؟ آرواد، دده، منیم لایودا 50 شئی گؤرورم. آرواد. دده، بیر شئی، من پتینی اوینادیر ها. یوسف، پتینی اوینادیر ها، بو کیشی‌دیر. کیشی‌یین لاک اولار، باخ، گؤر. اؤز گؤروم، کیشی‌یین لاک اولار. الله. آز تیرنسن سن. جانیم، بیر تصویر وئر. جانیم، اوره‌ییم، بیر تصویر وئر، سنی گؤرسون. بوش وئر. آی، هه، تیرنسن. سن نه؟ ساخلایین، باخ بو یوسفا. سن دئییردین باجی، باجی، ایندی دئییر جانیم، اوره‌ییم. الله. هه، منیم آشقیم دئییل می؟ هه، منیم آشقیم دئییل می؟ بونو چوخ سئویرم. زیبا خانیم، آل، بیر چکیشدیر گؤرک ده، آبی. گؤزلری سئچیر، گؤزلری گؤرسون. زیبا خانیم، چک اوسته دوربینی گؤرک. بابا، اوز گؤزومو یومامیشام. تزه یوخودان دورموشام، گؤرموسن پتویون آلتیندا دئیه. ائلچین یوخدور کی، ائلچین یوخدور کی. بیر لحظه گؤرسون، چک، گؤروب تانیییرام. تانیییرسان، جعفر، بیله‌وه دایرکت وئریرم، دانیشاریق. تک قالارسان؟ هه، ائله تک قالیرام. قدیمدن تک قالیرام. هه، زیبا، توشه‌لی‌یم. نییه تک قالاسان؟ الله تکدیر. بنده تک قالانماز. الله. جعفرین بونون بیر اوغلو وار. جعفر، بیر اوغلو وار. هه، والله، آرایش ائله‌مه‌میشم. باجی، آرایشین. جانیم، بیر دقیقه، جانیم، بیر دقیقه، ائله بیر شئی اولماز. بیر دقیقه، سن سونرا گؤرسون سن. بابام، آرایشیم یوخدور، یوسف. گؤزلری گؤرسن تانییاق دا، نه اولار؟ منیم ده آرایشیم یوخدور. من ده ائله تیرنسم ده، خانیمام، منیم آرایشیم یوخ. نه دئییم، والله. سنین کی آرایشین اولمایا دا، جعفر. بیزدن کی آرایش اولا. بیر دوربینی چک. جعفر، بو قیزدان سوروش گؤر کیمی چوخ ایسته‌ییر، منی چوخ ایسته‌ییر. جعفر، سوروش گؤر منی چوخ ایسته‌ییر. یوسف، باجی، یوسف، یوسفو نه قدر چوخ ایسته‌ییرسن؟ یوسفو بئله چوخ ایسته‌ییریک کی، گؤرسن گروهونداییق دا. هاواخ لایو آچیر، گلیر، هاواخ لایو آچیر، گتیر یوخارا. باجی، یوسف بیلیرسن نمنه‌دیر؟ یوسفون گئت دایرکتینه، باخ، یوسف دئییب، بیری گلسین، او کس کی منی واقعاً سؤیور، گلسین دایرکتیمه، منیم اوره‌ییمی سرینلتسین. یوسف دائم ائله بیزیم دایرکتیمیزده. سنین اوره‌یینی سرینله‌دی هردن. دایرکته اوره‌ییمی سرینله‌دی هردن. ها، الله بیر-بیرینی چوخ گؤرمه‌سین. یوسفون اوره‌یینی سرینلتسین، الله اوره‌ییمی سرینلتسین. جعفر، خانیمینان نئینیرسن؟ قلبیمدیر. های؟ دئییرم، خانیمینان نئجه‌سن؟ آجیلی دای لایوا گتیرمیسن؟ سن قطع وصل اولور. اوغلوم، آدام بیر سنه پول نه چیخدی لان؟ آی اوغلان، سس قطع وصل اولور. نه دئییرسن؟ دئییرم، جعفر، دا یوسف گیلی سیما گیلی لایوا. آی، گلسن گتیررم، تصویر وئره‌سن، من بو جور سؤیمرم. تامام، بو گون بیکارام، اونا گؤره ده انگول گؤرسده‌سن، قیچیغی گؤرسده‌سن، اوندان ایش چیخماز کی. من دئمیرم کی، منی گتیر، دئییرم، بیر سیما باجی‌گیلی گتیرمیسن لایوا چوخداندیر. سیمانی؟ سیما، سیما. سیما کیمدیر؟ 20 سیمانی دئییرم دا، سن ده آخی. سن اؤزون چیبیناز، چیبیناز، چیبیناز. لیلا ایله دعوا ائله‌ییب، لیلا دئییب، هر کیم گتیرسه لایوینا، گؤتونه آغاج سیخیرام. دئییرم آخی، یوخدور. جعفر، یاشایام اوسته، جعفر، قوشون قاباغینی آچ. قوی سنه زنگ ووروم، سندن واجب ایشیم وار. منده بیر فیلم وار، یوللایاجاغام، گؤر بیر نفر سنین دالیجا نه دانیشیر. قوی دانیشسین دا، سن ده، یوسف، نییه بیر بئله دنبال حاشیه‌سن؟ هر کس هر نه دئیه‌جک دئسین دا. الله اوزه. یوخ، جعفره بیر سؤز دئیه‌نی اؤزو بیلیر. یوخ ائله‌رم من. اؤزو بیلیر، من جعفره. روبرودا دانیشسین. نئینیرم؟ من ده ائله‌یه بیلیرم. بیر فیک، بیر فیک، هئچ، جماعتی باسام یامانا. والله. هه، بابام، جعفری تانییان تانیییر دا. جعفر، حکیمی یامان ادب ائله‌دیم. جعفر، پستلا حکیمی ادب ائله‌دیم. پستلا حکیمی ادب ائله‌دیم. یوسف. آی یوسف. بیر دنه باجیمیزین ساغلیغینا قشنگ اوخوسون. عاشق تو شدم تو راه مدرسه، میام دنبال تو تا بگی کی بسه. همه روز سر راه تو انتظارم، یه دسته گل سرخ واسه تو میارم. آخ که نسیم بزن بگو با دل زار من، خونه‌ی دلم خراب شد، به خونم آتش نزن. ممنون قارداش. آی باجی. بلی. دام اوستونده اونه‌لر، دام اوستونده اونه‌لر، کومپوت، کومپوت ممه‌لر، زاللای گلیر، ظالیم، ظالیم، ظالیم. ممه‌لر باش قالدیرمیش، ممه‌لر باش قالدیرمیش، قاویشلاییر دوشمنلر، زاللای گلیر، ظالیم، ظالیم، ظالیم. سلام. منیم بهترین باجیم خانیم تارا خانیم. تارا باجی، ناز نفست، یوسف. جانیمسان سن. قلبیمسن، قلبیم. بونو اوخوماقلا اوره‌ییمی لخلتدی. ائله لاخلادی، ائله ژله اولدو، یوسف. تأثیر قویدو. ائله، تأثیر قویدو. ژله لاخلایدی. می‌دونی هلاکتم، در تب التماستم، خودت می‌دونی عزیزی، حبیبه که می‌گریزی، من با تو هستم، تو را می‌پرستم. بیا. ماشاءالله، ماشاءالله. یوسف، بیرین 90 اوخومویاسان، هایدی. شوهر، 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 شب زیر سر شوهر، بالشت سر شوهر، نازت می‌خره شوهر. نگو دهنم آب افتاد، دلم به تاب تاب افتاد. یوسف، کومپوت، کومپوت اوخو یا. دام اوستونده اونه‌لر، دام اوستونده اونه‌لر، کومپوت، کومپوت ممه‌لر، زاللای گلیر، ظالیم، ظالیم، ظالیم. ممه‌لر باش قالدیرمیش، ممه‌لر باش قالدیرمیش، قاویشلاییر دوشمنلر، زاللای گلیر، ظالیم، ظالیم، ظالیم. بفرما. خواهش ائدیرم، بفرما. عاشق کاریدایی دا خدمت. حاضر. مرسی، ساغ اولون. بله. چوخ دا گؤزل. لاپ دا قشنگ. بله، اثر قویدو، بیر اوره‌ییمه آرامش گلدی. هه، بابا، اوره‌ییمه ائله آرامش گلیب، 3 ایل بوندان بو یانا طوفاندا اولسا، هئچ من بیر زاد بیلمرم. هله جعفر اوینامادی کی آخی. اوینامادی، یوسف قشنگ اوینار. هله جعفر ایشه گئدیر. جعفر ایشه گئدیر، جعفر ایشه گئدیر. جعفر شهرداری‌یه گئدیر. حاجی، هاواخت داریخدین ائله‌دین، گئت یوسفون دایرکتینی اوخوسون سنه. یاخشی، جعفر، سنه ده بیر دنه دایرکت وئریرم بوردان. او فالو ائله‌ییم، بو پیجینده یوخ ایدیم. فالو ائله‌مه‌میشدیم. ان‌شاءالله دایرکتده بیر دنه دانیشارام. یوسف، جعفر، منی گؤر، سن دونیانی یادیندان چیخار، چوخ گؤرکرسن، حددن اضافه گؤرکرسن. من آلمایاجاغام، من سمیه‌نی آلمیشام، من بونو، من الّی‌سینی آلمایاجاغام اوستا. بیلیرم، سمیه جعفر، سمیه‌نین دایرکتینه گئدیرم. سمیه منه، جعفر، سمیه منه پا وئرمیر، اصلاً منه جاواب وئرمیر. یعنی منه جاواب وئر، قبول ائدیر. آی اوغلان، نییه وئرسین یا؟ سمیه‌نین دایرکتینه نه وئریرسن؟ بابا، سنه گؤره گئدیرم، سندن کوسولو ایدی، تئز ده گئت دئدیم جعفرله باریش. من اؤلوم، منه گؤره جعفرله باریش. بو کی، باخ، من یالانی یوخدور، من عهدیمه وفادارام. ایندی گؤرک، عهدیمه وفادار قالاسان آخیراجان، جعفر. سن ده بیرینی اورکدن سؤی، وفادار اول دا. من 7 ایلدیر بیرینی سؤیورم، 7 ایلدیر. دا گونده بیرینه عاشیق اولمورام. جعفر، من ده بیر دنه واردی. 5 ایلدیر دؤوره‌سینده وارام. ولی او طرف منی ایسته‌میر. الیم بوشدور. من واقعاً جعفر، بالام جانی، ننه‌م روحو ایسته‌یم بیرینی من آلام. آلماق نیتیم وار، من شوخی‌یم ایسته‌یم. یوسف، یوسف، سنه گلن، منه گلن هانسی اومودلا گلسین؟ گرک بیر، نه دئییرلر، سرمایه‌ن زادین اولا بیر طرفه ماشین زاد آلاسان. جعفر، منیم کورسونه ان‌شاءالله، کورسونه ان‌شاءالله. هله یایین اولینده بوغدانی بیچه‌یم، اولاجاق. منیم سرمایه‌م اولاجاق. لایوین ایچینه چیخدی، قاچدی. یوخ، گئتدی او نت وورانی. آی اوغلان، من، او دا یوخ کی، او بیرینی آلاجاقsan کی، مثلاً، بیرینده همن ماشین آلاسان، شاسی بلند آلاسان، قیزیل آلاسان. چیخدی، قاچدی، باخ. یوخ، من شاسی بلنده، من آروادا خرجله‌مه‌رم کی، بئله یوخ. جعفر، قیز واردی، بو گون مننه‌دیر، سحر منی آییریب بالاسی ایله اولا. او قیزدان منیم خوشوم گلیر. من بیر دنه مطمئن بیر قیز گله‌جم کی، منله اولا، عؤمور بیر الله. مطمئن آختارسان، گل ننه‌می سوخوم سنه. هه، من ننه، آی اوغلان، ننه، مطمئن آدامدیر دا، هئچ، بیر دنه ائله سنله سلام علیکم ائدیر. اوندان سونرا هئچ کیمه سلام علیکم ائله‌مز. گل ننه‌می آل. جعفر، بیرینی تاپمیشام. جعفر، من بیرینی تاپمیشام. قول قیچینا قدر سنه. منه آی باجی دایرکت وئرمه، باشیما دولانام. وئر یوسفا دایرکتی. باخ، هئچ سؤز دئییرم. هه. بیرینی آلگین آل، شئی ائله‌سینه. گل من ننه‌می وئریم سنه، قول قیچیندا یاغلا، سانجی ائله‌ییر. گل سنه، ها، یوخ، یوخ، یوخ. جعفر، لایویمه بیر قیز گلیر، من عاشیق اولام. فقط اوندان سونرا گلیر. او دا سن قورخاردان منی قالمایاسان. کیمی آلیرسان به، یاخشی؟ اؤزون دئییرسن مطمئن. جعفر، لایوینده، اؤزون دئییرسن. جعفر، لایوینده، جعفر، لایوینده دئدیم بیر دنه قیز گلیر یوخاری، من اونا عاشیقم فقط. دوکتور دئییر. هانسیدیر؟ دوکتور دئییر، دوکتور، دوکتور، دوکتور. 2 گون سونرا دئیه‌جکسن کی، ایسته‌میرم. باخ، خارجده فقط بیر شئی وار، بیر مشکل وار، خارجده زندگی‌لر. ایندی سن سؤزلویون هاواخلار گلیر منیم لایویما. گئجه‌لر، گئجه‌لر، گئجه‌لر. خارجی‌دیر یا ایرانی‌دیر؟ من خارجده‌دیر، خارجده‌دیر. دونن ده باخ، لایوینده قالمیش، سنه دئدی، «عاشیقیم، قلبیم.» من عسلین عاشیقی‌یام، دونن عسل دوستویام، دونن عسل وار ها، لایوینده گلیر یوخاری. او، بیلدیم. او بیر بئیزه. بیلدیم کیمی دئییرسن. سورالایا دولانی دئییرسن. بابا، اوزاق، ایراندا دئییل، اوزاقدادیر. اونو چوخ ایسته‌ییرم. حتی دونن ده لایوینده یوخاری دئدی. بئله آتلاندیرین منی، قالخیزمایان، منی قالخیزمادین. هه، خارجی نئینیرسن؟ خارجی سؤیور. سؤیدون، نئینیه‌سن؟ اونون عاشیقی‌یم ده، باخاریم. آها. آه، الله او کیمی سؤیسن، الله یئتیرسین. من پاخیل دئییرم. نه، نه اولار، بیرین اؤز دؤوره‌ندن منه، تاپ تبریز دؤوره‌سیندن. حداقل منه دئسین، سنی سئویرم. منیم هر جوره‌می ایسته‌سین، بیلدین؟ یوسف. آی. منی هر جور ایسته‌سین. منی هر جور ایسته‌سین. اویناتماسین. بلی، جانیم. سن ائله بیل، سن بو گون آلدین. اونا گؤره بیر ماشیندان زاددان آلاسان آخی. هه، جعفر، دئیم، قوی یئریمین پولونو آلیم، اونون آدینا پول دا آلیب قوردوراجاغام. ماشینی دا آلاجاغام، نه ایسته‌سن آلاجاغام. قوی، یئریم، هه، قوی یئری بیچدیریم، اوندان سونرا بورادان قوپول ائله‌مک. هه، ساخلا گؤروم، بورادا یازیرلار، دؤکتورو سؤیسن. هه، دؤکتور ایدی، خوشوم گلیر. ولی اوزاقدادیر، یوخ، منه کار وئرمز. اؤیله خارجده‌دیر، ایراندا دئییل. آی اوغلان، دؤکتور، من دؤکتور بابا سنی منی نئینیر؟ جعفر، دئییرم، گؤرشک، من ده اونو چوخ ایسته‌ییرم. بیر ده حددن اوزاغا گؤرشک. گؤرشک، نئینیر؟ من، سمیه دونیا گؤزلیدیر. اصلاً، گؤزل ده اولماسا، اوره‌ییمه یاتیب. گؤزللیک، گؤزل قویا گئدر، گؤزل. جعفر، گئنه او ایرانا گلمیشدی. گئنه او ایرانا گله بیلیر. گئنه ایرانا گله بیلیر. یوسف، گؤزلده وفا اولماز. بیلیرم، گؤرشک. گؤزلده وفا اولماز. سن ائله بیر دنه معمولیسین تاپ کی نه. معمولی ده والله وار، منی چوخ ایسته‌میر. آه، بیلمیرم کی، الله مصلحتینه قوربان اولوم. ان‌شاءالله یئتیرر ده، بیلمیرم کیم ایندی، کیم سنی چوخ ایسته‌ییر. من بیلمیرم، منه بو گئجه بیر دنه، منه بو گئجه بیر تاپاسان، منه خاص گلسین، منیم اولا. هئچ نه حاق سنه قورومساقچیلیق ائله‌میر کی بورادا، حاق نئجه تاپسین؟ دئمیرم قورومساقچیلیق ائله. من ده بیرین گئجه منه بیرین تاپ، من اوندان ازدواج ائله‌ییم، واقعی ازدواج. واقعی‌سین آختاراسان. آنا، واقعی‌سین آختاراییم. من اویناماغا ائله دئییرسن کی، ائله بیل بونلارین هامیسی فیکیدیر. گده قوش کئچمه، بونلار واقعی‌دیر دا. جعفر، هر قیز اولماز کی، هر قیز اولماز. قیز واردی، باجیمدیر، گؤیلوم یوخدور اونا دئیم عشقیم، بیلدین؟ قیز واردی، قولومون قورومونا دلن باجیم. آها. ایکی-اوچ دنه باجیم واردی، زیبا زاد وار. اونلار منیم واقعاً باجیمدیر. خانیملارا کی باجی دئییرسن، یعنی اونلار فیکیدیرلر. او جور یوخ. منیم قورومدا وار، سن، اونلار باجیلاریم، اصل باجیلاریمدیر. بیلدین؟ اونلارا دئیه بیلمرم عشقیم. عشق آدلی بیر شئی اونلارا گتیرمه‌ییم. اونلارا باجی دئییم. ایندی من دوز، هامیسینا دئییم قلبی داداش. هامیسینا دئییم قلبی داداش. ها، قلبی داداش. یوسف. دوستلار، سوپورگه‌یه باخین. یوسف، بونلار سوپورگه‌دیر. باخ، ووروروق ماشینا. ها. بلی، بیلیرم. سوپورگه‌دیر، گؤردون؟ جعفر، تبریزین هاراسیدیر بورا؟ جعفر، ایکی گوندن سونرا تبریزه گله‌جه‌یم، خبرین وار؟ نییه؟ گلیب او سیزین شهره گئدم اورمیه‌یه، گئدم بهزاد اورمیه‌نین یانینا. تانیمیرام بهزاد اورمیه‌نی. بیلدین؟ قارداش، نه وار، نه یوخ؟ تانییارسان، بهزادی تانیمیرسان، اورمیه‌لی بهزادی تانیمیرسان. بیر ده سمینله دوننلر صبحه‌جک دانیشمیشام تصویری. آها. سمینله. ها، عاشیقی سمینله، سمین ده عاشیقی. گله‌جکسن تبریزه. اوچ گوندن سونرا. بیر پول وار، الیمه گلدی، گله‌جم. اوو، من اوچ گوندن سونرا گئدیرم تهرانا. هه، من ایسته‌ییرم گلم سنینله بیر تبلیغات ائله‌یم. قارداش، من سنی، ائوی چوخ گؤردوم وار ایدی، گؤرم سنی. ولی گئده‌جه‌یم تهرانا. اورادان دا نه، من بو گون سندن، سنی بئله ائله‌رم، دوز دوشر سنی گلیب گؤرم، سن گئده‌سن تهرانا. او گؤره قسمت نظیرده زنگ وورارسان دا، گؤر من بورادا اولدوم، جاواب وئریرم. جعفر، قوشو و قوشو قاباغی باغلیدیر. من خدمه‌یم، آچیرسان کی، نییه؟ بورایا دردسر ده بیر باش، خدمه. وای، شرمنده اولدوم سندن. شرمنده دوشمنین اولسون، داداش. من ایسته‌ییرم گلم سنی گؤرم، یوخوندان بیر دنه چیققیلی بیر دانیشاق. ها. ائله دئییرسن، ائله من آرواددان چیخدیم. گلین. بابا، سن، نئجه ده بئله، سن، سنی کلی ایران تانیدی. یعنی، دوننلری من چؤلده ایشله‌یدیم. دئدی، جعفری تانیییرسان؟ یئر ایچینده ایدی. دئدیم، «آ، نییه تانیمیرام، دوستوم؟» ایشلاغا گون جعفرآباددا ایدیم. من سنه زنگ وورمادیم. سیزین منطقه‌ده ایدیم من ده. دوننلری سیزین منطقه‌ده مرجی توپالایدیم. سیزین منطقه‌ده. حامد، حامد دئییر، بیر دنه قویون آلاجاقسان، کس یوسفون قاباغینی آلاردیم، حامد. منیم متأسفانه 3 گون سونرا بو گلیر، من ده 3 گون سونرا چیخیرام تهرانا، یوخسا اؤکوز آلاردیم. شرمنده اولدوم، یوسف، سندن. قوجا قالخان، نه وورارسان، اگر تبریزده اولدوم، آللام. دئمه، هئچ زاد ایسته‌میرم. فقط گلیم سنه سلام علیکم، 5 دقیقه. بیر دنه لایو قویاسان، منی گؤررلر یانیمدا فقط. اولسون. اولسون، زنگ وورارسان دا، زنگ وورارسان. الی بوش دا گلمه‌یه‌جم، ها، جعفر. سنه بیلیرسن نه گتیره‌جم، سنه بوندان گتیره‌جم. نمنه؟ الی بوش. سنه میوه گتیره‌جم، یئییب گئده‌جم. یاخشی، خداحافظ. یوسف، من ایشله‌ییرم. بیر اختار اکمیشم، جعفر، بوندان باخ. بوندان بیر اختار اکمیشم. بوندان باخ. بوندان دورور. ها، بوندان. آلچادیر. بلی، یوخ، آلچادیر. بیر اختار وار. آغاجی وار. یاخشی، یوسف، ایشله‌ییرم. گلسم سنه بیر جعبه گتیره‌جم بوندان. ساغ اول. بوردا دئییرم، بوردا اولسایدیم آلاردیم. گئدیرم تهرانا. خداحافظ. هه، تهرانا. یوسف، خداحافظ.